बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ख़वातीन व हज़रात, आज के इस मुख्तसर व्लॉग में मैं आपकी मुलाकात करवाऊँगा तंजानिया और मिस्र से तशरीफ़ लाए अज़ीम क़ुर्रा हज़रात से। ये क़ारी कुरान जब कुरान पाक की तिलावत करते हैं तो गोया मुँह से फूल झड़ रहे हैं। इतना लंबा सांस और इतनी खूबसूरत आवाज़ के साथ कुरान पाक को पढ़ना ये यकीनन क़ुर्रा हज़रात का ही ख़ासा है। और आज क़ारी अब्दुल्ला सैयद अब्दुल्ला हमारे यहाँ मिस्र से तशरीफ़ लाए। तंजानिया से जनाब क़ारी रिजा अयूब साहिब मुल्क पाकिस्तान में एक नामवर क़ारी हैं और इसके साथ साथ पूरी दुनिया में क़िरात के हवाले से एक जाना पहचाना नाम है। क़ारी रिजा अयूब साहब तंजानिया से और उनके साथ क़ारी अल किबाब साहिब तशरीफ़ लाए। बहुत ही खूबसूरत आवाज़ में उन्होंने कुरान पाक पढ़ा। तो आइए अब हम आपकी मुलाकात उनसे करवाते हैं और उनसे कुछ बातें भी करते हैं। तो आइए चलते हैं क़ुर्रा की तरफ। ख़वातीन हज़रात, इस वक्त मेरे साथ मौजूद हैं मिस्र से तशरीफ़ लाए हुए मेहमान क़ारी जनाब क़ारी अब्दुल्ला सैयद अब्दुल्ला। या शेख सलामुन अलैकुम। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। मा रायुकुम अन पाकिस्तान व दारुल उलूम मुहम्मदिया दुरूस। बिस्मिल्लाह वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह सय्यिदना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ما شاء الله والله رأيت هذا المكان أبهرني كثيرا. هو مكان جيد ويعلم الطلاب القرآن الكريم، وأسأل الله أن يجعل في هذا المكان البركة ببركة القرآن، وأن ينفعنا وينفع المسلمين أجمعين بالقرآن إن شاء الله. ماذا تنسى أهل باكستان عن القرآن الكريم؟ والله ما شاء الله، أنا وجدت هذه ثاني مرة آتي إلى باكستان. أتيت مرة في 2018 ثم في هذا العام 2024. والله وجدت أهل باكستان وشعب باكستان يحب القرآن الكريم كثيرا ويقدر قارئ القرآن، وبالأخص القارئ المصري يحبونه جيدا ويحترمونه. ولكن نصيحتي لهم وأن يعني يهتموا بحفظ القرآن جيدا، وأن يعني يكون قارئ القرآن ليس فقط حافظ أجزاء معينة من القرآن. لابد أن يكون القارئ أن يكون قدوة للمستمعين. يعني لا يصح لي أن أجلس في هذا المكان وأنا فقط حافظ أجزاء معينة. أنا قدوة لهذا الجمهور الكريم جميعا. لابد أن أكون حافظ القرآن عن ظهر قلب. ما شاء الله. لابد أن أكون حافظ القرآن عن ظهر قلب. وطبعا من النصائح أن يحفظ القرآن الكريم أولا جيدا. لهذا لقارئ القرآن فقط، ليس للعامة، لقارئ القرآن فقط، لأنه هو القدوة. أن يحفظ القرآن الكريم أولا جيدا، ثم يتعلم أحكام التجويد، ثم يتعلم آداب القرآن. آداب القرآن اللي هي الأخلاق والسلوكيات، كيف يتعامل مع الجمهور، كيف يتعامل مع الأشخاص العاديين، كيف يتعامل مع المتعلم والغير متعلم. فهذه نصيحتي لهم، وأسأل الله لهم البركة جميعا. وطبعا الذي هم يصلون له هم بلسان العجم، يعني ما يصلون إليه هو جيد جدا، والله هو جيد جدا. وأسأل الله أن يوفقهم جميعا في الأعوام القادمة بإذن الله. نحن نحب أهل مصر ونحب قارئ القرآن. شكرا جزيلا، ونحن والله نحبكم ونقدركم جميعا، وأسأل الله أن يوفقنا جميعا إلى ما يحبه ويرضى في خدمة القرآن الكريم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. شكرا جزيلا. شكرا. بارك الله. شكرا، بارك الله فيك. بسم الله الرحمن الرحيم. معنا قارئ شهير ومشهور من تنزانيا، وهو أخونا الكريم قارئ رجاء أيوب. ما شاء الله يتلو القرآن الكريم تلاوة عطرة وممتازة جدا. صوته جميل وعذب ويعرف أحكام التجويد. وعندما يتلو القرآن الكريم على الجمهور فكلهم يعني يحبونه ويعشقونه بعد سماع تلاوة القرآن الكريم. ونحن نشكره
أنه جاء إلى دار العلوم المحمدية الغوثية بيرة، هو وقارئ عبد الله سيد عبد الله كان ضيفنا الكريم في هذا اليوم من مصر الحبيبة، وأيضا قارئ الكباب أيوب حفظه الله تعالى. فأنا أقول لأخي رجاء أيوب، ما رأيك عن أهل باكستان وعن دار العلوم المحمدية الغوثية وعن هذه الحفلة الكريمة؟ ممكن يتكلم باللغة العربية ثم يتكلم بلغته هو، ونحن نعرف لغة القلوب. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ولله الحمد. أهل باكستان وشعب باكستان ما شاء الله هم يحبون القرآن، وما شاء الله يحبون أهل القرآن كثير جدا. أنا أتينا هنا إلى باكستان كثير مرات، يعني أكثر من 10 مرة ما شاء الله، وذهبت إلى دولة آخر، لكن المحبة الذي يوجد في باكستان ما شاء الله محبة كبير ما شاء الله، ونحن نسأل الله أن يباركهم ويكرمهم بكرامة القرآن إن شاء الله. تكلم بعض الكلمات في لغتك لكي نرى كيف تتكلم لغتك. Nashukuru sana kwa ukarimu wa watu wa Pakistani. Ni watu ambao wanapenda sana Qur'ani na wanaopenda pia watu wa Qur'ani, kwa maana wasomaji wa Qur'ani. Nimekuja Pakistani zaidi ya mara nyingi, zaidi ya mara 10, na mashallah nimeona mahaba yao ni makubwa sana, na ni watu ambao mashallah wanampenda mtume, wanaipenda Qur'ani na wanapenda dini yao mashallah. Namuomba Allah subhanahu wa ta'ala awajalie kile lenye kheri, ajalie taufiki insha Allah. ما اسم هذا اللسان؟ هذا اللغة لغة سواحلية، نتكلم هذه اللغة في بلادنا تنزانيا، سواحلية. في واحد شيخ اسمه شيخ إبراهيم مالي، هو من مالي ولكنه كان يدرس في مصر في جامعة الأزهر، هل تعرفه؟ وأنا أعرف يعني أسمع فقط. هو أيضا يتكلم سواحلية ما شاء الله، ما شاء عالم كبير جدا ما شاء الله. والمالي أنت تفهم مالي في مغرب أفريقيا، مغرب، ونحن تنزانيا مشرق. تمام أفريقيا. يعني في بعد. وأنا فقط أقول في الأخير ما شاء الله رجاء أيوب حفظه الله من تنزانيا، والقرآن يجمعنا، يعني نحن من بلاد بعيدة، أنا من باكستان وهو من تنزانيا، وقارئ عبد الله السيد هو من مصر، ولكن حب القرآن يجمعنا، ونحن إن شاء الله نجتمع في حب القرآن هنا في الدنيا وفي الآخرة إن شاء الله. وفي الأخير أيضا أنا أقول بأن أهل تنزانيا وأهل أفريقيا لهم نسبة عظيمة مع سيدنا بلال رضي الله تعالى عنه، وكان محبا للرسول ومؤذنا للنبي صلى الله عليه وسلم. فنحن نحب أفريقيا ونحب تنزانيا ونحبكم لأجل سيدنا بلال أيضا. فبارك الله فيكم وشكرا جزيلا على هذا اللقاء الطيب، ونرجو منك تكرار هذه اللقاءات، والسلام عليكم ورحمة الله وبركاته.